السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم۔ كذلك سخرها لكم لتكبروا الله على ما هداكم وبشر المحسنين۔ إن الله يدافع عن الذين آمنوا إن الله لا يحب كل خوان كفور۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی شیر دلیں راج ءِ مڑاداریں بچ و شہبانکیں مات و گہار و چک و اولاداں۔ وقتی کہ دلوت پہ کشا کپت و پوست و جون بوت و وارتش و داتش، اے خبرا گڑا وتی دلا بدارے۔ ادا نوں پدا بیائیت و بزانیت کہ لن ینال اللہ لحومها ولا دماؤها۔ اللہ ءَ سر نہ بنت شمئے اے قربانی و اے دلوتانی گوشت و نہ اشانی خون، کہ اے خون شما پہ اللہ ءِ خاطرا رہتا، بلے اے خون نہ روت اللہ ءِ دربارا، اے گوشت نہ رو اللہ ءِ دربارا۔ گڑا چے رو؟ ولکن ینالہ التقوی منکم۔ اللہ ءِ دربارا روت و سر بیت شمئے تقوی۔ یعنی شمئے ہما نیت کہ خاص پہ خدا شما اے کار و ہمے عمل کو، ہمے روت و اللہ ءِ دربارا سر بیت۔ سبحان اللہ۔ یعنی ہر عملی کہ بیت، عبادتی معاملاتانی تہا ہمیشہ انسان را اے سد و خیال بہ بی کہ من اے کارا پرچہ کناں۔ چونکہ سیدنا ابراہیم علیہ السلام مئے اے حوالہ رہشون و رہبر ایں۔ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم را کہ منی تمام عمل اللہ ءِ واسطہ ایں۔ خلاصہ کلام۔ کذالک سخرها لکم۔ ہمے پیم کہ گندت، ہمے وڑا اللہ ءَ اے دلوت و حیواناتاں پہ شما لامو کرتگ۔ و اللہ ءَ اشانا پہ شما لامو و پائبند و شمئے حکم ءِ تابع کرتا، لتکبروا اللہ علی ما ہداکم، تاکہ شما اللہ ءِ کبریائی ءَ بیان بکنیت، ہما کار و ہما راہ و رہبندانی سرا کہ اللہ ءَ شمارا آیانی رہشونی کرتا۔ اے حیوانات اللہ ءَ شمارا داتگاں، بورے، بدئے، بدارے، بہا کنے، ہر چون کہ کنے، کرت کنے۔ بلے اے چیزا بزانت کہ کبریائی اللہ ءِ ذات ایں، اے ذبح کنگ مہ بنت بغیر خدا پہ دگرے واسطہ۔ حتی کہ مہمانے کہ منی تئی لوگا کہ ہمودا ہم نیت مئے چہ اے حیواناتا مہمان ءِ راضی کنگ نہ، اللہ ءِ راضی کنگ بہ بی۔ و مارا ہم پہ خدا و اللہ ءِ نام ءَ خیرات کنن و قربانی کنن و نندن و ورن۔ یعنی مقصد اللہ ءِ نزدیکی، چیا کہ مہمان ءِ خدمت ہم اللہ و اللہ ءِ رسول ءِ حکم۔ انبیاء علیہم السلام ءِ عادت۔ لتکبروا اللہ علی ما ہداکم وبشر المحسنین۔ و جناب رسول صلی اللہ علیہ وسلم، نیک کردیں مردمان مستاگی بدے اللہ ءِ رضا ءِ۔ و مستاگی ہوریا اے جارا ہم آیانا گوش دارائیں۔ ان اللہ یدافع عن الذین آمنوا۔ اللہ رب العزت کش و پاٹ و پہنادا گیرت وتی نیکیں بندیانی۔ اللہ رب العزت آیانی دیما وتی طاقتا اوشتارینی تو آیانی دشمنا تیلانک دنت۔ گوں آیانی دشمن جنگ کنت۔ ان اللہ لا یحب کل خوان کفور۔ اللہ دوست نہ داریت ہمک انسانے کہ خیانتکارے بہ بیت و کفر کنوکے بہ بیت۔ اللہ دوست نہ باں پہ مردم۔ دوستی کہ نہ باں گڑا پرزونگ ءِ سر توارش ہم نہ کن۔ گڑا وتی جنت واہندش ہم نہ کن۔ گڑا اے پیمیں لنش و پتارانی جاگہ جہنم آس۔ بلے یاد کنے کہ وقتی کہ اللہ رب العزت مارا اے پائبند کرتا کہ وتی عمل و نیتاں نیک و خاص پہ خدا بکنے، گڑا ایشی ہم بزانت کہ ہمے چیز اللہ دربارہ روت و سر بیت و ہمے پہ شما اجرے و ثوابی ہے، سبب و سامان جوڑ۔ و اللہ رب العزت وتی مومنیں بندیانی ہمراہیں، آیانی کش و پہنادا اللہ طاقت و لشکر اوشتاتگ انت، اللہ ملائکہ، اللہ ایدگہ مخلوقات آیانا ہمراہ بنت و آیانی دشمنانا اللہ شکست دنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.